الفندري موسيقي وملحن تونسي عايش في باريس، مقيم بالسيتي دي زار هوني في باريس. توا قاعد نخدم في بروجي دو كرياسيون، مشروعي الاول في التلحين اللي هو ساوند سكيب. يمكن برشا منكم ما يعرفونيش خاطر كنت نخدم في كموسيقي والا كموزع في العديد من البروجيات في المهرجانات والعروض وغيرها، كما فلاقه بتاع نصر الدين الشبلي، كما الكترو بتاعي ومقام رودز بتاع زياد الزواري. كنت مدير فني بتاع حسن دوس في العرض اللي في الكارتاج اللي فات، اللي قبله عبد الرحمن محمد كارتاج اللي قبل. دونك مدة 10 سنين ولا 15 سنه. ونحب نشكر الاستاذ على الملاحظه نتاعو اللي فما قطيعه ما بين الجيل نتاع الثلاثينات والخمسينات، دونك سابين كان ما نسالش ناخذوا احنا ونعرفوا برواحنا. دونك فوالا عندي بروجي اسمه ساوند سكيب en cours de création. قدمته en avant première في l'Institut du monde arabe مارتين توا في نوفمبر وفي ديسمبر. كيف باش نستغل الفرصه باش نستدعيكم للكونسير نتاعي لاندي بروشان 18 مارس في سيتي دي زار، اللي هي باش تكون اوفيسيالمون لا بروميير للبروجي هذا. مالوغوزمون ما شاركتش السنه الفارطه في الدوره الاولى، علاش لا؟ ان شاء الله نقدم دوسيي وفما لي فيديو سور يوتيوب، وان شاء الله باش يكون تسجيل نتاع الالبوم في السنه هذه في 2019. ومرحبا بكم كانكم في باريس بيجيو بحرنا لو 18. دونك فيها الديسكريبسيون نتاعي انا نتاع البروجي، دونك اللي حاب من بعد ياخذ بروشور مرحبا بك. فوالا برشا بالبادره هذه جوستومون ما توقعتش كما قال زميلنا نسيت شكون اللي يجي من وزاره الشؤون الاجتماعيه، توقعت اكثر كون يجي من وزاره الثقافه. عمني ما حصليش الشرف باش نشارك في المهرجان هذايا. نرجع للكلام على نتصور يعني نعرف بروحي، عرفت بروحي وفاء حرباوي نكتب ونلحن اغاني بالتونسي، نغني بالتونسي، وعندي توا عدة سنوات، وديما كانت حاجة تحز في نفسي هي كون العباد اللي تسمعني والببليك اللي تبع فيها فرنسي أكثر منه تونسي. دونك في لي زوبجيكتيف نتاعي إن شاء الله معناتها بروشينمون نحب نبارتاجي أكثر ونوصل أكثر الأغنيات نتاعي اللي هما بالتونسي. دونك ديما نحس اللي التونسي مهما كان باش يفهمني أكثر كيف يسمع الأغنيات. دونك بيان سور نحب نبارتاجي أكثر في تونس. نتصور زاده اللي فكره كيما المهرجان هذايا هو الانسان معناتها التونسي علاش المبدع يحب يرجع لتونس. ديجا فخر كبير كونه يكون حاضر في تونس وكونه يشرف بلاده لبرا من تونس. اما نتصور زاده مهم كونه يوصل الانفتاح اللي عاشه ولا التاثيرات اللي عاشها لبرا من تونس. دون سو سونس لا في الكادر هذايا نتصور اللي برشا توانسه لنا مبدعين يتعاملوا مع ديزارتيست اخرين في كل الدومانات من بلدان اخرين، كسوا من الامريك لاتين، من سوريا، دونك علاش ما تكونش فرصه كونه المبدعين التوانسه هذوما يكونوا بوابه ولا يوصلوا توا هذيك ستاندارديزاسيون والموندياليزاسيون. الناس الكل فما برشا شباب في تونس يسانتيريس لبرشا انماط موسيقيه ولا مسرحيه ولا كوريغرافيه. علاش ما تكونش بوابه؟ علاش ما يكونش فما كيفاش نقولوا ملحق؟ ما نعرفش نتكلم بالعربيه الفصحى. علاش ما تكونش معناتها فما دي بورت اوفيرت ولا دي ماستر كلاس اللي اون بروفيت معناتها من لي اكسبيريونس. نعرف اللي فما برشا دي ميوزيسيان لنا معناتها ils ont partagé des expériences avec de superbes musiciens d'autres horizons. علاش ما تكونش على فوا يروح لبلاده ويوري شنو هو عاش وشنو ولا والتاثيرات اللي اثرت فيه، ما على فوا زاده ننفتحوا اكثر على العالم. ولا يعني هذا الراي نتاعي. تفضل. في الفن الشعبي من 83 انا فرنسا هنا عملت 10 سنين زينيت وخدموا معي المطربين الشعبي الكل حتى مسمعي حتى عندي 55 سنه في عمري. لا ظهر ما وين ما كانت الفن الشعبي ما سمعتوش قلتوا حاجه عليه. وقت اللي الفن الشعبي فارض روحه في المجتمع المدني في تونس وفي الاوروب الكل، الزكرة والمزود والمقامات بتاعنا التونسيه الصالحي والعرضاوي والجو هذا الكل وين مارينا شو
الور عندنا بقعه احنا ولا موجودين ولا لا؟ Je vais essayer de parler en français pour madame, pour justement. Donc, tout d'abord, je vous remercie pour la qualité de vos interventions et les propositions que vous avez justement suggérées. Et je pense que j'ai retenu quelques propositions qui vont nous aider justement à améliorer la nouvelle session que nous envisageons organiser peut-être au mois de septembre ou octobre prochain. Voilà. Donc, nous sommes à la première session. Et déjà, et je trouve que c'est légitime, on exige de ce festival beaucoup de choses qu'on ne peut pas justement faire en une seule session. Aller dans les régions, justement toucher tous les genres, tout le genre, justement, toutes les spécialités artistiques, avoir des artistes de grande qualité, inviter tout le monde, etc. Bon, je pense que c'est légitime, c'est ça qu'on ne peut pas progresser sans critique, on ne peut pas progresser sans justement ce genre de rencontres, ce genre d'échanges qui nous permet justement d'avoir d'autres idées en fin de compte, notre but c'est justement avoir une deuxième session meilleure que la première et une troisième session encore mieux préparée. Donc, ce que j'ai retenu, c'est tout d'abord quels sont les critères du choix. Au fait, les critères du choix pour la première session, c'était la création de ce festival. Il faut le créer. Il faut mettre en œuvre la première session. Donc nous étions dans une logique d'institutionnalisation de ce festival. Donc pour nous, les critères, c'est pas important. Je n'ai pas dit que c'est pas important, mais j'ai dit qu'elle passe au deuxième lieu. Il faut institutionnaliser. Et nous avons réussi à le faire. Deuxièmement, il faut toucher à toutes les spécialités artistiques. Et dans ce sens-là, nous avons justement essayé, et je pense que ça aussi, nous méritons une bonne note. Pour les autres, oui, nous allons les prendre en considération. Tout d'abord, discuter ensemble des critères on ne peut pas inviter tout le monde, ça c'est sûr. On n'a pas ni les moyens, ni le temps le permet justement pour toucher à toutes les spécialités artistiques. Donc, nous allons justement faire un tri. Ce que nous avons vu la dernière fois, la première session, peut-être on va essayer de voir autre chose. Je suis tout à fait d'accord sur la proposition présentée par Adnan, qui parle justement d'un spectacle spécialement pour et qui peut justement toucher à plusieurs spécialités artistiques, la musique, le théâtre, peut-être le cinéma, d'une petite projection, je ne sais pas, la poésie, etc., les arts plastiques. Donc oui, pourquoi pas. Peut-être une présentation à l'ouverture qui justement peut faire une grande sensation. C'est ça qu'un festival peut être très bien enraciné dans une société. Donc c'est bien, je suis tout à fait d'accord pour ça et j'espère que nous pouvons justement avoir une proposition dans ce sens. وهذا سيد الوزير سامحني باش هذا ما نجمش يكون من غير الناس الكل، من غير سي رضا اللي هو يمثل مثلا حكايه على الفنون الشعبيه، على الحكايه دي. ما نجمش يكون من غير سي غسان الفندري اللي هو في الجاز، ما نجمش يكون من غير وفاء الحرباوي اللي هي عندها ستيل نتاعها. هذا ما نجمش يكون من غير المسرحيين، ما نجمش يكون من غير الفن التشكيلي، من غير المالوف، ما نجمش يكون من غير انا ايش حبيت نقول؟ ما انا قلت ننكر ذات، حبيت فكره تتجسد تخلي الناس الكل تتفاعل مع بعض. اوكي اذا انا فكرتي هذه انا انكرت ذاتي قبل الناس الكل. اسمعني واضح توا نتعداو للانجاز ان شاء الله. اعملوا فريق. اما سيدي احمد حبيت نقول لك حاجه، راهو المشروع كان
باش نشوفوا لهنا باش نقطة لي كريتير دو سيليكسيون. أنا المشروع باش احنا تو باش نحضروه، معناها شنو باش نحضروه؟ باش نكتبوه كامل، خاطر انا ما خديتش لوكي قبل انا باش لا فماش لوكي، انت باش تعمل مشروع. اي فما هيئة إدارية. Mais quand même, nous pouvons justement penser déjà à une répartition dans l'espace et dans le temps. Nouvelle répartition dans l'espace et dans le temps. Peut-être, je ne sais pas, je dis comme ça, une idée. On peut peut-être l'ouverture à faire justement à Tunis parce qu'il y a les médias, la télévision, il y a tout. Et justement, nous pouvons justement faire le spectacle de l'ouverture à Tunis. C'est très important, c'est ça notre pays. Tout est concentré, le centralisme est encore une réalité. Nous avons commencé à justement à décentraliser, il faut un peu de temps. Et peut-être répartir le reste des spectacles dans les différents gouvernorats. On peut choisir justement 7, 8, je sais pas, gouvernorats. On peut justement faire des critères de choix également, parce qu'on ne peut pas toucher les 24 gouvernorats, excuse-moi. J'espère que la prochaine fois, si on va à Tataouine, je ne trouve pas quelqu'un de Sfax qui me dit écoutez, ça, oui, nous تمييز الإيجابي وما احترمتوش الدستور وعلاش صفاقس ولا دوزيام فيل وكذا كذا وبتاتر وانت بالاخر يقول لك بون تطاوين ومدنين وواحد. Tout ça, c'est la Tunisie pour moi. Bon, il faut retenir le principe. Ne pas organiser tout dans un seul endroit. Donc, il faut peut-être faire une belle répartition dans l'espace. Dans le temps également, aujourd'hui, s'il y a une troupe qui est prête à présenter un spectacle pendant le Ramadan, par exemple le Melouf, pourquoi pas, on peut l'aider. On peut intervenir pour voir comment justement développer une coopération, organiser quelque chose ensemble. Si on n'a pas pu le faire pendant le festival, et si on a la possibilité de le faire maintenant, pourquoi ne pas le faire? C'est pas justement, on n'est pas limité dans une semaine, et voilà, nous avons fait la semaine. C'est comme, شو اسمها هي حملة النظافة. تعرفها بتاع من نهدي قبل. قال له واش تعملوا؟ واحد ينظف، واحد يعمل، واحد يفلي، واحد. قالوا ما اليوم انا يوم النظافه. قالوا لا يا رجل هاي جريده غدوه، اللي عنده قملات رجعهم في دماغه واللي عنده فهمتي وكذا يما خلي الغدوه. نو احنا اذا كان ثم امكانيه باش توا ننظموا حاجه pourquoi pas on peut toujours l'inclure dans la session تاع 2018 ولا تمهيد 2019. donc on peut voir ماهيش معناها الواحد ثم l'approche thématique. je suis tout à fait d'accord. يعني أنه كل مهرجان نعملوا له chaque session doit être organisée sous un thème. Et ça c'est très bien. Parce que justement vous vivez la Tunisie vit des événements, une transition. Et il y a à chaque fois un thème très important qui préoccupe, un ou deux thèmes qui préoccupent le plus les Tunisiens. Je pense que c'est la même chose ici. Justement, dans l'immigration, il y a beaucoup de problèmes, mais on peut toujours trouver un thème et focaliser sur ce thème-là et mettre une session, à chaque session, sous une thématique bien choisie. L'ouverture sur les nouvelles générations. Ça, c'est le plus grand défi. Si on ne réussit pas, l'ouverture sur les nouvelles générations, surtout celles qui sont nées ici, on va perdre tous les... Non, on va perdre pratiquement, on n'aura plus de migrants. Il n'y aura plus de Tunisiens, à mon avis. De réunions comme ça, de Tunisiens à l'étranger, des TRE, comme elle dit, et des réunions comme ça pour discuter ensemble des problèmes de l'immigration, etc., comme je l'ai fait tout à l'heure. Maintenant, on est parlé de... C'est justement, إذا نحبوا التوانسة ديما يجوا لتونس ونظموا لهم العودة والسفينة قداش من سفرة تمشي جرزيس وقداش سفرة تمشي كذا، ونحبوا الماندا ديما تمشي تجي لتونس وكذا، واللي يمشي يبعث فليسات باش يبني دويرة ويجيب ولادهم. On doit gagner la bataille des nouvelles générations. Et j'étais là dans une réunion avec les attachés sociaux et on va aller plus loin dans le recrutement des Tunisiens de la deuxième et troisième génération pour travailler dans des centres socioculturels comme celui-là.
si on perd cette bataille, justement, on va perdre toutes ces générations et on va perdre le contact. Il s'appelait Mohamed ou le Bachir ou le Selim ou le Kada, mais justement, l'ADN n'est plus tunisien. Donc, c'est très important et je suis un autre critère de sélection qu'on va prendre en considération, c'est justement cette diversité de générations qui doit justement être bien manifestée dans la prochaine session, y compris le Fan Chabi. سيد الوزير ثاني واحدة اللي ليزابيست ربما حسوها تحس في الدورة الأولى هي ثم مون في أنه نحاولوا فصل المهرجان نعملوا فيه نهار ان جور دو فوروم ليزارتيست يحكيوا مع بعضهم يتابلورون مثلا خاطر اللي واحد في الجاز والاخر في الفن الشعبي والاخر في البلوز والاخر في الكاونتري والاخر في الروكاندرول والاخر ان جرون بويت باش ما يمشيش هكا البعد كوميرسيال كيما كارتاج يجي في الطياره يبات في الاوتيل يعمل العرض نتاعو ويروح هو سي فيستيفال ثم نهايل ولا اي انا معك شوف ايش نقول لكم راه بالنسبه لي انا l'artiste les artistes tunisiens résidant à l'étranger كلمة résident في مخي ما هيش لطيف العفاف علاش ما جبناش لطيف العفاف مع احترامي ليه ما هيش في ريال القراش مع احترامي ليه هذوما الزوز كانوا في مصر وانا خدمت في مصر قداش من عام ما هيش ما نعرفش اللي في لبنان صابر باع ما نعرفش مقيم في لبنان انا نقول هو اللي كون شخصيته الفنيه هنا بخاصيات البلد اللي هو فيه نحب نعرف الجسر هذا سو بون كولتوريل chacun de vous est un pont culturel une fenêtre tunisienne sur la culture des pays d'accueil et également l'inverse c'est également une porte pour les Français ici vers la culture, la civilisation tunisienne. اما تجيني واحد معناها يجي يقول لي انا ولا ممثل عمل غنايه ولا اثنين ومن بعد قام لحن في ولا قام كذا ومشى عاش في واحد في هذا سي البرودوي كذا كيما تقول انا وقت يقول لك لو فوتبول تونيزيان ونجيو نلقاو لا سيليكسيون تونيزيان بيان سور سو سون دي تونيزيان مي سو سون لي فوتبولور l'ossature de l'équipe nationale du football tunisien ce sont des Tunisiens, ça c'est vrai, mais qui sont le produit du football français, ou italien, ou allemand, ou hollandais. Mais c'est ça. Mais ما نقولوش هذا نتاج الرياضة وكرة التقدم كرة القدم في تونس، c'est pas vrai. Ce sont des Tunisiens interrogés qui se sont formés dans des écoles footballistiques de كذا كذا. احنا نحبوا هذوك في ميدان الفن. الناس اللي تكونوا هنا اللي برز هنا اللي استطاع انه مش مشى فنان ومشى يلوج على كونترا معناها احسن في مصر ولا في الخليج ولا كذا حبوه برز هنا رغم صعوبات الظرف اللي هنا رغم التحديات ولا فنان هوني هذوما اللي عندهم مش لا بريوريتي عملنا المهرجان من اجله. الوزير اسمح لي سي فتحي السيد الوزير احنا طبعا باسمكم جميعا انا نحب نجدد شكري للسيد الوزير لانه لو مش سي محمد طرابلسي نقولها بكل صراحه انا مستقبلي ورايا اوكي اما للتاريخ وهذا شيء كتبته السيد الوزير هو الاب الروحي بتاع المهرجان وهو اللي وقف معنا بالله لحظه يا جماعه وهو اللي وقف معنا باش صار هالمهرجان رغم كل الصعوبات اللي مش وقتها باش نقولوه. اثنين نحب نشكر كل اللي وقفوا معنا واللي ساهموا معنا سي رضا عباس والجاز اويل والفنانين الكل. ثلاثه انا نحب نشكر اخونا صديقنا وزميلنا سي فتحي الهويملي لانه الجلسه نتاع العام اللي فات نتاع الدوره الاولى زاد عملناها في الهناء حضرناها لهنا واستبشرنا بها جدا وهو الحمد لله بفضل دعمه ودعم الاخوان اللي معاه والمركز هو لمنا كالعاده فتحي ما قصرش وان شاء الله الدوره هذيك. لكن فما ناس كذلك وقفوا معنا وساعدونا السيد الوزير
اللي هما اخواننا في السفارات وفي القنصليات، وزاره الخارجيه، سي فيصل، سي اخونا سي نوفل الزيادي، السيد قنصل بونتان، السيد القنصل العام، هذم الكل وقفوا معنا، وكل اخواننا الملحقين الاجتماعيين في اوروبا وفي غيرها، سيد الوزير، وقفوا معنا الى اخر لحظه. على كل حال احنا راهو العمل الانساني كما قلت في اول الكلام راهو ديما فيه نواقص، هو عمل انساني. كل الملحوظات هذه وكل الاقتراحات سناخذها في الاعتبار، وان شاء الله ربي يوفقنا باش نحسوا من دوره لدوره. وسي طارق مامي ياخذ كلمه. نحب ناخذ، سامحني كلمه واحده باش كملها وانا نكمل كلمه بعدك. عايش تسمع سيليكسيون سيد الوزير، ثم سيليكسيون ناتورال بالطياب. رغم قيمه الموسيقى تقدم في الدوره الاولى، ثم حاجه تعمل بالطياب انه اللي يشارك في الدوره الاولى طبعا ما يشاركش في الدوره الثانيه اوتوماتيك، معناها من غير ما يصب دوسي. علاش؟ لانه هذاك هو معناها باش العباد تشوف اكثر امكانيات. عملوا الجاز اوي سنا غسان فندي، عملوا ليلى بن علي سنا هدى الحرباوي، عملوا الفرق. لا باش نقولوا الفنانين انه راهو اللي عمل البريستاسيون ما يعاودش باش نشوف.